बाप की बुत्ता जनकार लाइव पुश्तून मेजबान सैयद इरफान फाजिल इस्तकबाल करा यथ खूबसूरत प्रोग्रामस मज खूबसूरत बनो तही हज क्याजी खूबसूरत अंदाज अगर कत करो यमन फनकार गुलोकार विजी विजी अथ प्रोग्रामस लोल भरान तो पन्न मौसीकी सहुद दिलन मजमो कर्म जाय फिलहाल अगर कत करो अजक लाइव नशरियात प्रोग्राम फिलहाल तुम प्रोग्राम गुलिस्तान न्यूज़ किस पेजस पे वन सतन यह प्रोग्राम शाम नशर सपदान बिल्कुल गुलिस्तान न्यूज़ टेलीविजन चैनल नाजीन प्रोग्रामस मैं दावत दिस आज डिस्ट्रिक्ट बडगाम वडवन पे आम ज़हूर सब इस्तकबाल प्रोग्रामस ज़हूर सब कल पे गवान अगर कत करो घरेलू हिसाब तो गरस मजी मौसीकी हिंद जानकार यानी युद्ध बाब तम अक्सर बेशतर विजि विजि कशिर गवनस लोल भरान तो सतन अगर कत करो लकुट मकुट दोस तस् नश तुम्बक नर हेत आमुत युद्ध अंदाज ज्यादा खूबसूरत ज्यादा यानी वनो ना निराला अंदाज है और एक अलग सा स्टाइल है। हमारे साथ आज इनके ही छोटे बेटे बैठे हैं शाहिद। शाहिद आपका वेलकम है तो मकदम फिलहाल शाहिद सब तो जोर सब पानवन यह खूबसूरत जोड़ी तो लाइव छू तुम विकस वन उम्मीद कि तुम तो अजी जानकार वारिया ज्यादा पसंद पकनाओ सफर ब्रोट कुन तो करो मौसीकी सिलसिले शुरू। I'm not afraid.
سبن جنکار الگ انداز گیونک تو پنس باب صبح سور آز آمت تو خوشی یعنی ونو کہ ینگسٹ ساروی کھت لکٹ تمبک نر بچا وول پلیئر یعنی کہ وادک اسپیشلی اگر وچو وارہن محفلن مز گیومت وارہن لکن مزہ دبرائے کرم یعنی دبرائے تمبک نار ست فی الحال پروگرام برو کن تو ست ست پروگرام مز لوک پرسان کہ بچس کت پہ گو شوق تو تہ کر کرو شروع سر زاس تو ثورس مزہ ات سر اچھا
بچس کت پٹ گوشو بچس گو سر ام سات اس گاری اس پروگرامس گسان شامس بگن اس اس کرا ریاض ضروری صبح شام ضروری امس ساو دماغس مز پت و ام پیس اگز میں اس پنی جائے میں دم نائشن رکاون کی تو پت سر کون میں پانس ستن تے امس گو پانے پت شو پت ہوس میں کی پیس ان ویسن گائیڈ کرس میں تھوڑی سر تے گلوسی پانے تو ریاض ہشنوئی تی چلو فی الحال ڈسٹرکٹ بڈگام وڈون پٹ سن دوست سچ سچ اگر اس کات کرو تو پروگرام شو جانکار تو پکناو سفر برونٹ کن کر تو پن چیریت بہاو یس دل نکسم سیارا سن چیریت بہاو یس دل گسنے سیارا سم سیا جام جامل بچا کے دماغ گسرا میں کرا رہا ہوں جیسے مریم
سیروس با ماریو شاید صبن انداز سید سید زور صبن یہ خوبصورت گیونک سٹائل یعنی پروگرام چھو جنکار فلال اچھو سید وعدہ کرمت کی گرن مز بیہو گرن مز روزیو تو سید سید جنکار کریو پسند کشیر موسیقی روز یتھے پیٹ برقرار یتھے پیٹ جاری تا الگ الگ مہمان تو ساری خود زیادہ واریا لک چھ پسند کران شاید صبن انداز شاید صبن گیونک سٹائل چھو یا سید سید تمبک نر بجاونک سٹائل چھو شاید صاحب ونکس کیا چھو تہ ونس کچ وور چھو تہ ونکس سات وہر بچے یعنی تھی وچھو سات وہر بچے تمبک نر بجاون کا زبردست انداز یمن کت کال گو یہ تمبک نر وائن من گو سر آج سوا یمن مانچ ڈوڑ وری سر یعنی پانچ وری اسم یمز یمو شروع کر پانچ مس مز اوس پانچ مس مز یعنی پانچ مس مز اس ٹائم وزن تو جمو یہ تمبک نر می باسان تمبک نر نون سائز یو چھو ہندی شو ہندی خود بورڈ ہز مگر انداز اس گاو نو چھ سچ لا جواب تو پکنے سفر پروٹ کن گیل تو یمن نیوان چھو کن محفلن مز یہ نس چھو تے باسان کہ محفل چھ الگ جمان یا سر ہندی سچ چھ اس آج کران مطلب یم باقی باقی گران چھ یم فون اس ہندی سچن وا یعنی ڈیمانڈ بڑے مارچ میں اندھی سے سار چلا ہے اچھا چلو پکنے تو سفر برونٹ کن پک تو کر تو بسم اللہ مے گئی نا سی پتہ زائے جوانی
زخمی دوا بال یارو محبت کرن چا بلا بال یارو خدا را نبن تم خدا کیان یارو محبت کرن چا بلا بال یارو میں کئی مطام راوے کریا یار محبت ندا کے خبر چم گچم جنکار تو ست ست مختصر وقت یعنی اچھ ٹوٹل تر منٹ بچے مت پروگرام ان تر منٹن اندر اندر بوزن تو کی فاسٹ فم تم پہ ہم یارن کر نم ستم ویسے من کو جگر چھ پھٹ نسام کتیا ژلم ستم ویسے من کو جگر چھ پھٹ نسام یار چلیم سدم ویسے من کو جگر چھ پھٹ نسام یارن کر نم ستم ویسے من کو جگر چھ پھٹ نسام کتیا ژلم سدم ویسے من کو یار کر نام ستم ویسے من کو جگر چھ پھٹ نسام کاش سیکھنا لگ ہس بلائے گاش بندھ ات انہار انداز اور زبردست اندار نرالا انداز اور ست ست ونان چھ سری کہ آز آو مزہ کیازی اسہ اس لکٹ مکٹ مہمان اونمت یعنی لکٹ مکٹ نہ کیا بوڑ مہمان شاہد صاحب یم بالکل الگ جنکار تہ تام واتن تہ دلن مز جائے کر لگاتار لک اس پنن پیار محبت سلام سوزان تہ یہ لائیو ونکس چلان تو ست ست سری چھ ونان اللہ تعالیٰ کرن امس ٹیلنٹس زیادہ زیادہ ترقی پکن بروٹ یہ بچے تو تہد تہ واریہ زیادہ سپورٹ یور ان خاطر ظہور صاحب یت لائیو نشریاتس مز شرکت کرنے خاطر سٹھا سٹھا شکریہ سٹھا شکریہ ناظرین اس تہ دیو اجازت پن تھو خیال وچان روزیو گلستان نیوز تو پروگرام موس جنکار اجازت دیو میس کیمرہ پرسن سمیر وانی ساحل بٹ ست ستن عابد قادر ست ستن سید رو فاروقی ہلال ہانجری تو ست ست تہد میزبان اہن حظ آ بالکل ام پروگرام ہوسٹ دوست یعنی سید عرفان فاضل وچان روزیو جنکار تو تھو پن برابر پن لول جاری خدا سوال
سب کو پھر کرا پھر گونجے گی رباب